Ayyee. Duba maaliin isinii qaba? والسلام على رسول الله. Ayyee. Sallallahu alaihi wasallam. عن جابر رضي الله عنه قال Ayyee. Ammaas Jaabir irraa hin garteessi odeessa Rabbii isarraa jaalatu qaala Jaabir ni jedhe. قال رجل للنبي صلى الله عليه وسلم قال رجل gurbaan tokko gartee ni jee linnabii sallallahu alaihi wasallam ergamaa Rabbiitiin ni jee يوم أحد guyyaa lola Uhud keeysatti nabiin ni jee أرأيت ara'eeytaa eeyyame odeysi إن قتلت in qutiltu gartee yoon ajjeefame فأين أنا؟ fa'eeyna ana gartee eeysattiin boodaan fe'eeyna asiiru gartee garamiin deema garamittiin ta'a jee duba kasaati kun قال في الجنة. Ergamaan jannata keeysatti gartee boodaan tajeen duuba. فألقي تمرة. فألقى غرتي رجلين درب مسارعة غرتي للجهاد غر جهادا تتفوداف تمرات قليلات تمر غرتي واتقو تكا. كان في يده. كنا خطان تمر في يدي أي في كفي شنچ إسا خيزت غرتي خطان تمروت شنچ إسا خيز جرو تكوني درب. ثم قتل حتى قتل. ثم قاتل غنني لوله حتى قتل أنكا جيف متفق عليه حديث بخاري مسلم تو ديزم. وعن ابي هريره رضي الله عنه قال جاء رجل الى النبي صلى الله عليه وسلم. أما سبا هريرة رئيس وديس ربي زرا جالته قال جاء رجل قربان تكون دفه إلى النبي صلى الله عليه وسلم غير كمان دفه. وقال يا رسول الله. فقال نجي رجل يا رسول الله يا إركما ربي نجي. اي صدقه اعظم اجرا؟ أي الصدقة خمي صدقات أعظم قدر أجرا ثوابت جيا ثوابات أجرا إن كنت تمييز جانين تمييز جانين. قال ان تصدق. قال دوب إركمان نجي أنت صدقات صدقة وانت سريع. أتي فيا قبوات صدقة شجيع. شحيحون غرتي سي غرتي قرقدارا غرتي سي قرقدارا. تغشى الفقير. أمنا خندو غرتي نين دبا خصدات تخشى الفقر غرتي أمنا خندو غرتي نين دبا خصدات يدوبا. وتأمل الغني. أمنا ديفدو غرتي نين درو ما خجلتو أمنا غرتي فرقدي سنين درو ما خجلتو يروسن كيستي صدقچودام. ولا تمهل. ولا تميل أمو غرتي بودنان سن غرتي صدقاتن غرتي بودنان سن. حتى إذا بلغت الحلقوم. Ammoo gartee sadaqaa gartee booda inaansin ammoo sadaqachuu kana gartee booda naansin hatta isaa balagati lulquuma amma gartee hoggaa lubbuun kokkee geeyse. قلت لفلان qulta كذا. Jettutti booda naansin lifulaaniin kaza abaluuf hanganni haa ta'u walifulaaniin kaza abaluuf isanganni haa ta'u hanga jettu booda وقد naansin. كان لفلان. Yeroo sana haala ta'ee jiruun gartee lifulaaniin abaluu saniif haala ta'ee hin jiruun ati jechuudhaan alattu abaluu saniif ta'ee jira yeroo san keeysatti. متفق عليه. Ati wilii umaarraan qabdu ayyee. الحلقوم. Adulquuma hulquuma jechuun. مجرى النفس. Majiran nafasi bakka gartee hafuurri yaa'u majiran nafasi bakka hafuurri yaa'u nafasi jaaniin malee nafsii miti. والمريء. وهذا تفضل علينا النواوي والمريء خنا إمام النواوي نرت لولي ثم أكنمت إيغا خناس ابن خناس نمهمنا والمريء غرتي مريء ججون. مجرى الطعام. Bakka gartee limmanni yaa'u gartee boombaadha gartee limmanni keessa yaa'u washaraabi ka dhugaatiin keessa deemtu kanaan marii ajaanjee boombaa kana. عن انس رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم. Ammaa sana sirraa hin gartee si odeessa anna rasuulullaahi sallallahu alaihi wasallam ergamaan rabbi akaza. اخذ سيفا. Guyyaa tokko lafaa ol ni fuudhe seeyfan habalee habalee isaa gartee ey seeyfahu tanwiini tanwiini iwadaa jaaniin habalee isaa lafaa ni fuudhe. يوم احد. Guyyaa lola Uhud gartee lafaa ni fuudhe. فقال من ياخذ مني فقال duuba هذا؟ ergamaan ni jee من يأخذ مني أبليتنا أن الرافرة أبليتي من أن الرافودة. بسطوا ايديهم. نافرة داف نمو أركن إلاته. كل الانسان كل منهم. إنسان جفتمان المنامات منه ميزان الرا يقول جتشات أركلاته أنا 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 جاني نمو أركبني. قال فمن يعكز Ergamaan duuba بحقه؟ Namni hundi harka bannaan gartee ni jee hayaa namni gartee isii tana narraa fuudhu bihaqqii haqa isiidhaatiin inni isii kaafiraan fixuudha. فهجم القوم. Ummanni gartee firra dhaabbatan gartee faajamal qawmu ergamaan akkana jennaan nuti haqa sii guutuu hin dandeenyu jaanii firra ni dhaabbatan. فقال أبو. دجانة. فقال أبو دجانة قرتين جي ربي سر جالت أنا أخذ أنا تغرت فرت بحقي يا كيسي داتنا أنا تفرت. أخذه. فأخذه دوب قرتين فوده. ففلق به قرتي إسان قرتين هذه هام المشركين متى مشركا كست هذه قيال له الزن. رواه مسلم. حديث مسلم توديزه. اسم أبي دجانة. قال النووي إمام النووي نجي اسم أبي دجانة مكان أبي دجانة را سماك بن خرشة جانين. لا أوراق فسترتي ثم لولا سينابر أبو دجانة جاني لال خقالو سنيور نقالا مشركة خبورة دي تو إسحانا میں خقال نقال لال إچی بورنان جبان مشركة فردسا gubbaadha dhab dhaqeetuma waliin bu'aniituma gorre'eetuma aboomaa xiyyitumaan alaalatti hin dhayin jennaan xiyyitiin qisaasa Abuu Dujaanaa kana qaaqa ammaa seeyfii rasuulaa tana adoo haamu kunoo intala mushrikaa ta harma akka dhadhaabdee huccuu dhiiraa naqattee muslima haamuu jirti isiinis habalee gisee itti geesse harmarratti arge laa hawla irrumaa dhaabee jedhe maan dhawin jaani habalee rasuulaatiin hin dhalaa dhawaa'ee jedhe da'iifa Abuu Dujaana imaamaa tokko qaba imaamaa du'aa imaamaa yoo imaamaa diimaa alaamaa dhiigaa qabu laa imaamaa du'aa san naqatee matatti marateetuma ooraa qofa sattaratee qullaa seenaa bara lolaa culullee kumaandota rasuulaa tokko isa kumaandoo tokko eenyu Zubeer tokko Zubeeri tokko isa kana Abuu Dujaanaa wani tola bara tolu leenca rasuulaa yaani nayyee. قوله أهجم القوم. Jechuun saadha tawaqqafuu firra dhaabbatan jechuudha wafalaqa bihi jechuun ee shaqqani dhodhoose jechuudha haamal mushrikiina jechuun ee ru'uusahum mataa mushrikaani dhodhooseen jechuudha. عن زبير بن عدي قال أتينا أنس بن مالك رضي الله عنه. Amma Zubeyri ardee binu Adiyyi irraa hin si odeeyse rabbii isarraa jaalatu qaala ni jedhe. فشكونا إليه. أتينا أنس بن مالك برن إلينا فشكونا نهمن يردي قرأ أنس بن مالك نهمن أنس قاقا فسنتي إساتو واني لقا إيه شيء قدان إسا فشكونا إليه قرأ أنس نهمن ما نلقى غرتي واني كنا من الحجاج حجاج بن يوسف الرا غرتي وخثق في زواني سرا غرتي كنا من يجو. فقال. فقال غرتي نجي حجاج بن يوسف كن sahabaa nama 30,000 ol fixee bara. Matuma qaamarra garraan ni aara jira. Islaama. Mataan maal qaama gubbaa godha? Wallahi. Matuma qaamarra garraa maal mataa fi qaamni wal gubbaa godha? Mataa kana dhaata. Zaalimummaa jechuun jiru namni kaajjaa jiru Yusuf. Nama mataa qaamarratti arguun isa aarsitu isa jaani Hajjaaj bin Yusuf. Mataan lafa taa'uu qaba. Zulmiin asii achitti hafte. Imaama bara ganumaanuu is ta'uu jee nama dura bu'a. Isa laachisa. فقال اصبروا. Ayyee faqaala gartee ni jee. اصبروا. وكان جبارا عنيدا والعياذ بالله نما ظالم متى جبيس نما تيجي وهو الذي حاصر مكة لقتال عبد الله بن زبير وجعل يرمي الكعبة بالمنجنيق حتى هدمها أو هدم شيئا منها كعب ما هو نتيجة برت دربه منجنيق دربه حجاج فقال دوبا نسين نجي. اصبروا. أبو أبصى فإنه لا يأتي زمان عليكم فإنه شاني لا يأتي له زمان عليكم زمن تقول لين سنر النبو. إلا والذي بعث. إلا والذي يردي زمن زنبودا شر منه خسن شر منه سن الرحمات وملي زمن. تلقوا ربكم. أنك ربي خيسن كنم تندي يردي أنك ربي خيسن كنم تندي. سمعته من نبيكم. سمعته أن دبي تنني دقي من نبيكم نبي خيسن الرأين قردي دقي أكن يجو غن لا يأتي زمان إلا والذي بعده شر منه حتى تلقوا ربكم غن نبي الرأين دقي. رواه البخاري. ربنا وقرنا مربي وهذا الحديث عام حديث دي كن عامي ده. لكن زمن عيسى مخصوص، زمن عيسى والمهدي، زمن نبي الله عيسى غنا عيسى دفامي غنا مهدين دفامي، مهدي نما جان tokko ganaa ba'u ta'ami Madiina dhufuu ta'a bar Makkaa beete Madiina gala ambiyaa miti rajula saalih ergamaa himee ganaadha arkama Makka keessaan arkama jedhe Makka keessatti dhugaa haalaaf haalqaamu hawaasaa jira Madiinaa dhaqa Madiinaa dhaqeeti achitti imaama ta'ame maatiin kun isumaa salaata istawu juu Iisaan assalaamu alaikum dhugaa gaggaragalanuu hooyin ana Iisaa ilma Meeyramaa maatiinis gad deebi'ee hoo ati na dura bu'i lakki isa duran bu'u lakki akkasin maatummaan salaachisa mee gaafa isinummaan ambiyaa salaachisuu ta'e akkana jedhee ergamaan haasawaame yeey mahdiin kuni ganaadhaan jee amma dhalatu maaliif beeyna yeroo san keessatti dhalateetuma faalkaa haala Makkaa kana jibbeetuma Madiina gala jee bara Madiinaa dhalaqa zamana lakki gana dhufaa bara as booda ganaa dhufaa zamanni gartee nabiyyallaa Iisaatii fi zamanni mahdiyyii keessaa maqsuusii minhu hadiisa kanarraa wayida laa yunaafi hadiisichi kun ammaas ta'aaruda waliin godhu maaliin hadiisa gartee anna ummatii kalmaxar ummanni kiyya akka roobaati laa yudra hin beekamu awwala isaanii caalaa aakhira isaanii caalaa walakkaa isaanii caalaa haju hin beekamu jammiin jidduu isaan lamaanii hadiisun mahmuulun hadiistichi kun gartee hamma lamaadha gaalibi ورواية كالمطرين محمول على النادرة نادر في آخر زمان جتو آخر زمان آخر کرتے زمان کرتے بودات جتو آخر زمان إساء جتو آخر زمان بودا خيستي نادر جتو چالون آخر زمان بودا خيست نادر زمان درا خيستي مو هد جتو عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله أما سبا هريرة قرتي ربي زرا جالت أن رسول الله صلى الله عليه وسلم ارقم ربي قال قرتي نجي بادروا بأعمال بادروا ددفا بالأعمال الصالح نقدرني دلقا غاري قرتي ددفا بالأعمال الصالح قرتي دلقا غاري ددفا أي قبل وجود 70 وتربة هودان درت ديرتي دلقا غاري تددفا هل تنتظرون سبوني ايدنين ايغنا استفهام انكاري جانين الا فقرا منسيا غرتي دبا غرتي نما عباده نما رافتشي ساتي ملين ايدنين ايغنا او غنى تكاود دروما غرتي مطغيا نما جلساتي ملين ايدني هن ايدن سني سنيغنا أو مرضا مفسدا تكاو ركوبا قامنا مبليس مليني ايدني سني سنيغنا أو هرما مفندا مودلما ايدن غردي مفندا غردي خنما تتراس سجدوبا أو موتا مجهزا تكاو غردي دوا غردي جرجرسدو تاتي الدنيا راسي گگيسو راف دوا غردي الدنيا راسي گگيسدو راف جرجرسدو تاتي سني ايدني سنيس وان سنيس بون ايغنا أو الدجال موت الدجال ما ويغا جرتن فهو شر غائب يو إسا خيغا جراتن تاتن غرتي إني همتو فقودت ينتظر إيغا ما جرو أو الساعة مو قياما إيدن قياما سنيغنا فالساعة قياما أدها جبارا وامر أندمي اتحدى واداماس وقال حديث حسن حديث نقوني غرتي بريدة في مهرز بن هارون وهو متروك سننتك آدم معنى نساء سيوم جانين دم أن رسول الله صلى الله عليه وسلم أن رسول الله صلى الله عليه وسلم ارقم ربي قال يوم خيبر يا لول خيبر غردني جي والله خنين خنوفو هذه الراية على باتنا غردي باندراتنا خنيفين خنوفو رجلا قرباتو قد خنين خنوفو يحب الله قربان سنك ربي جالته ورسوله ارقم إساق جالته. يفتح الله على يديه. يفتح الله رب جبسوتا وعلى يديه قرتي هرك إسار رده. قال عمر رضي الله عنه. عمر بن خطاب ربي سر جالته نجي. ما أحببت أني قرتي إن جالني الإمارة دانيما تكا إن جالني جدوبا. إلا يومئذ قيا سملي. فتساورت له دوبا قرتي نيني تدي قرتي له دانيما تنا قرتي نيني تدي. رجاء أن أدع إسيداف ياممو خجيلوداف ججا. فدعا رسول الله صلى الله عليه وسلم دوبا وان أيام نيركما ربي نيامي علي بن أبي طالب علي بن أبي طالب يامي جوان أيام نير فأعطاه علي بن غنه إياها قرتي باندراسا نغنه. وقال وقات غنه نبي نجي امشي ديم جين دوبا ولا تلتفت بتامر قم ملة أنك ربي نركا خيط الرد بيا سنجب زد بتامر قم ملة ديم جين. فسار قرتي تكو فسار علي شيئا قرتي تكو ديمي ثم علي ثم وقف يغن في الرابته ولم يلتفت على ملتنين بتا في مرقا على ملتنين أجج إرقما زنقرورا فسرق دوبا للبي يا إرقما ربي. مال الردين بيالو لمي مال الردين بيالو لوكان جرك مال الردين قرتي بيالو لجيتي قرتي إرقما قافتي. قال دوبا إرقما نجين قاتلهم بيالو حتى يشهدوا أن قرقابان معبودا بلكين انجروا الله إله موجود خبر لا قدرني معبودا بلكين انجروا أن قرقابان إلا الله إله مكا قد فما غنى أيام ما تهمله وأن محمدا عنيس رسول الله إرقى ربيتي أن قرقابان أنا أرب ثاني دين دلينان فقد منعوا منك قرتي سراتي زن دماءهم ديق ثاني دنگلاسو أتك بين ثاني سامو حق قرتي زيدات ملي حق قرتي زيدات ملي حق ديقات ملي حق أموالات ملي اتشبود قرتي تكشهدا غن جنة مرام مران خيس ثاني على الله قرتي ربي رتتادا مرام مرين خيس ثاني ربي رتتادا. حديث مسلم يوديزه ججون فتساورت ججون خنقرانه أي وثبتني نتال متطلعا ملتها لانتين غرتي أكنتي لفاين أولو تالي غرتي هانا بينار كنا خنوجي على باسن.